صبوا بطعم قليه وتسمعنا هره نشتي جزيلاتنا يمثلني ولا زرفة مسألة نقبرمه زي سومون زي الجواب ويكنبلينا ويسرز كني نقبر لكم لما أنتي ويسونا هذا زرفة تحن إجابة يرزلب منا نقبر حدا تقبلهم كني هنزرف حنت ساعات لا صباح نقد صلاة مالته إيش ما إنه يقبل يعني يا ريدي تقبل حديهم يا ريت مرعوي خلط ليش عقبالك مين؟ الرحي لازقتو مستير بل لازقتو مستير لازقتو لازق مستير انت يا ريت ليك انت ياري يدليك لازقتو مستير انت ياري يدليك لازقتو مستير انت يا ريت ليك لازقتو مستير انت ياري يدليك لازقتو مستير انت ياري يدليك اللونتو ليكان ليكان زازرا اللونتو ليكان زازرع يفكروا وبصدق يفكروا بصدق اللونتو اللونتو ليكان اللونتو ليكان زازرا زازرع يفكروا وبصدق يفكروا بصدق لازقتو مستير لازقتو مستير انت ياري يدليك اللونتو ليكان زازرع يفكروا بصدق اللونتو ليكان زازرع يفكروا بصدق لازقتو مستير انت ياري يدليك اللونتو ليكان زازرع يفكروا بصدق ماشي تقبل قلت في نقولكم حنت ساعة يا زلتنا لازقتو مستير انت يا ريدليك اللونتو لكان زازرا يفكروا بصدق لازمتو مستير انت يا ريدليك اللونتو لكان زازرا يفكروا بصدق اللونتو لكان زازرا يفكروا بصدق لازمتو مستير انت ياري يدليك اللونتو ليكان زازرع يفكروا بصدق مش ያው ና መጨረሻ ስለዝኾነ ሎማ አንተ ንሰናበቶም መስለኒ በዓል ጸናጽል ወቀር ንበል ጸናጽል ወቀር ለጾመ ኢየሱስ አጽራሩ ጸናጽል ወቀር ለጾመ ኢየሱስ አጽራሩ ጸናጽል ወቀር ለጾመ ኢየሱስ አጽራሩ እንዘ ኢትትሌለዩ ወትረ እንዘ ሓንቲ እንዘ ኢትትሌለዩ ወትረ ክልኤቲክሙ ንበሩ እንዘ ኢትትሌለዩ ወትረ ክልኤቲክሙ ንበሩ እንዘ ኢትትሌለዩ ወትረ እንዘ ኢትትሌለዩ እጂ ቅልጥፍ ኢልካ ማለት እንዘ ኢትትሌለዩ ወትረ ክልኤቲክሙ ንበሩ እንዘ ኢትትሌለዩ ወትረ ክልኤቲክሙ ንበሩ ክልኤቲክሙ ንበሩ
እንዘ እትትለለዩ ወትረ ክልኤትክሙ ነበሩ ጸናጽል ወቀርን ለጾመ ኢየሱስ አጽራሩ እንዘ እትትለለዩ ወትረ ክልኤትክሙ ነበሩ ተቀበሉ ጸናጽል ወቀርን ለጾመ ኢየሱስ አጽራሩ እንዘ ኢትትለለዩ ወትረ ክልኤትክሙ ነበሩ ወቀርን ለጾመ ኢየሱስ ጸናጽል ወቀርን አጽራሩ ለጾመ እንዘ ኢየሱስ አጽራሩ ይትለለዩ ወትረ እንዘ ክልኤትክሙ ነበሩ ኢትትለለዩ ወትረ ጸናጽል ክልኤትክሙ ነበሩ ወቀርን ለጾመ ኢየሱስ አጽራሩ እንዘ እንዘ ኢትትለለዩ ወትረ ይትለለዩ ወትረ ክልኤትክሙ ክልኤትክሙ ነበሩ ነበሩ ጸናጽል ወቀርን ለጾመ ጸናጽል ኢየሱስ ወቀርን አጽራሩ ለጾመ እንዘ ኢየሱስ ይትለለዩ አጽራሩ ወትረ ክልኤትክሙ ነበሩ ጸናጽል ወቀርን ለጾመ ኢየሱስ አጽራሩ እንዘ ይትለለዩ ወትረ ክልኤትክሙ ነበሩ ጸናጽል ወቀር ለጾመ ኢየሱስ አጽራሩ እንዘ ኢትትለለዩ ወትረ ክልኤትክሙ ነበሩ ትማልም በትር ትማልም በትር ሊቀ ጸናጽል ወአሊ ትማልም በትር ሊቀ ጸናጽል ወአሊ ጸናጽል ወአሊ ትማልም በትር ሊቀ ጸናጽል ወአሊ ትማልም በትር ሊቀ ጸናጽል ወአሊ ወዮም ጸናጽለ ወርቅ እንተ በትር ገርዳሊ ትማልም በትር ሊቀ ጸናጽል ወአሊ ወዮም ጸናጽለ ወርቅ እንተ በትር ገርዳሊ ወዮም ጸናጽለ ወርቅ እንተ በትር ገርዳሊ ወዮም ጸናጽለ ወርቅ እንተ በትር ገርዳሊ ትማልም በትር ሊቀ ጸናጽል ወአሊ ወዮም ጸናጽለ ወርቅ ገርዳሊ ጌሰመ ጌሰም ጌሰም ጌሰመ ጌሰም ገሰም እስመ ለርእሳ ውሰዱ ጌሰመ ጌሰም ገሰም እንተ ለርእሳ ትሄሊ መልካም ነው መልካም አብርሃም እስመ ለርእሳ ትሄሊ ጌሰመ ጌሰም ገሰም እንተ ለርእሳ ትሄሊ እሺ ትማልም በትር ሊቀ ጸናጽል ወአሊ ወዮም ጸናጽለ ወርቅ እንተ በትር ገርዳሊ መልካም ጌሰመ ጌሰም ገሰም እንተ ለርእሳ እስመ ለርእሳ ትሄሊ እስመ ለርእሳ ትሄሊ ጌሰመ ጌሰም ገሰም እስመ ለርእሳ ትሄሊ ትማልም በትር ሊቀ ጸናጽል ወአሊ ወዮም ጸናጽለ ወርቅ እንተ በትር ገርዳሊ ጌሰመ ጌሰም ገሰም اسم الارسال تهلي صبكم جبت تقبل استغفر الله اقرب الشيء دقم بفتنه توسخ قبلك تمالم بتر ሊቀ ጸናጽል ወአሊ ወዮም ጸናጽለ ወርቅ እንተ በትር ገርዳሊ ገሰመ ገሰም ገሰም እስመ ለርእሳ ትሄሊ ትማልም በትር ሊቀ ጸናጽል ወአሊ ወዮም ጸናጽለ ወርቅ እንተ በትር ገርዳሊ ጌሰመ ጌሰም ገሰም እንተ ለርእሳ ትማልም በትር ሊቀ ጸናጽል ወአሊ ወዮም ጸናጽለ ወርቅ እንተ በትር ገርዳሊ ጌሰመ ጌሰም ገሰም እንተ ለርእሳ ትሄሊ ትማልም በትር ሊቀ ጸናጽል ወአሊ ወዮም ጸናጽለ ወርቅ እንተ በትር ገርዳሊ ጌሰመ ጌሰም ገሰም እንተ ለርእሳ ትሄሊ ትማልም በትር ለጸናጽለ ወርቅ ወአሊ ወዮም ጸናጽለ ወርቅ እንተ በትር ገሰም ገርዳሊ ገሰመ ገሰም ገሰም እስመ ለርእሳ ትሄሊ እንቱከ እፀ ገሰ እፀ ሆሳዕና ደም ዝብል ምርጌታ ያርግ እፀ ኢልና ንምባር ንሕና ዋላ ክነብል እንቱከ እፀ እንቱከ ነው እንቱከ እፀ እንቱከ እፀ ቅኔ ወዛተ እንቱከ እፀ ቅኔ ወዛተ እፀ ኮይኮንኩን ዝብል ዘለኹ ስማዕ ኣባ እንቱከ
ماشي. أنتك إذا كنية وزات ቅንየ ወዛት ደልካ እንቱክ እፀ ቅንየ ወዛት እፀ ቅንየ እዝራ أنتك إذا كنية وزات إذا كنية إزرع እፀ هما إذا كنية إزرع أنتك إذا كنية وزات እፀ ቅንየ እዝራ إذا كنية إزرع ውእቶን አይኑስ አልባቢነ ያፈቅራ وإيطون أينوس البابين يفكرا وإيطون أينوس وإيطون አይኑስ አልባቢነ ያፈቅራ እሺ وإيطون أينوس البابين يفكرا أنتوك إذا كنية وزات إذا كنية إزرا አይደለም እፀ ቅንየ እዝራ أوكي أنتوك إذا كنية وزات إذا كنية إزرا وإيطون أينوس البابين يفكرا እሺ ወእላ አይኑስ አልባበ ልቡ ያሬድ وإلا أينوس አልባበ ልቡ ያሬድ الباب لبو ياريد ወሊቃውንተ ያሬድ ሃራ وإلا أينوس الباب لبو ياريد ወሊቃውንተ ያሬድ ولقاونت ياريد ሃራ ولقاونت ياريد هارا ولقاونت ياريد هارا وإلا أينوس አልባበ ልቡ ያሬድ وإلا أينوس الباب لبو ياريد ولقاونت ያሬድ ሃራ ولقاونت ياريد هارا وإلا أينوس الباب لبو ياريد ولقاونت ياريد هارا أنتوك إذا كنية وزات إذا كنية إزرع وإيطون أينوس البابين يفكرا وإلا أينوس الباب لبو ياريد ولقاونت ياريد هارا ولقاونت ياريد هارا والباب لبو ياريد ولقاونت ياريد هارا وإيطون أينوس البابين يفكرا أنتوك إذا كنية وزات إذا كنية إزرع طب أنتوك إذا كنية وزات إذا كنية إزرع وإيطون أينوس البابين يفكرا وإلا أينوس الباب لبو كنية وزات إذا كنية إزرع وإيطون أينوس البابين يفكرا وإلا أينوس الباب لبو ياريد ولقاونت ياريد هارا أنتوك إذا كنية وزات إذا كني إزرع وإيطون أينوس البابين يفكرا وإلا أينوس الباب لبو ياريد ولقاونت ياريد هارا الباب ولقاونت أنتوك إذا كنية وزات إذا كنية إزرع وإيطون أينوس البابين يفكرا وإلا أينوس الباب لبو ياريد ولقاونت ياريد هارا እሺ ጽጓ ጾም እየሃልቅ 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 አሽ ጽጓ ጾም እየሃልቅ ጽጓ ጾም እየሃልቅ
ፀዋግ ጾም ፀዋግ ጾም ፅጓ ጾም ይሐልቅ ይሐልቅ አንኮ ከላይ ፀዋግ ጾም ዘበፅጓ በትር ተርእየ ዘበፅጓ በትር ተርእየ ዘበፅጓ በትር ተርእየ ዘበፅጓ በትር ተርእየ እዚ ከዓ ክፉ ኣቦይ ወሊዱ ይወለድኩን ዝብል እዩ ማለት እዩ እሺ ፅጓ ጾም ይሐልቅ ፅጓ ጾም ይሐልቅ ፀዋግ ጾም ዘበፅጓ በትር ተርእየ ዘበፅጓ በትር ተርእየ ደልካ ለቀርን ኣምጣነ ይብሎ ለቀርን ኣምጣነ ይብሎ ውሰድ እስኪ ጆኹም ይኮንከ ወልድየ መልካም መልካም ለቀር እስመ ይብሎ ኣምጣነ ይብሎ ለቀር ይብሎ ነው ኣምጣነ ወልድየ ለቀር ኣይስማዕኒ ዘሎ ኣምጣነ ይብሎ ይኮንከ ወልድየ ለቀር ኣምጣነ ይብሎ ይኮንከ ወልድየ ፅጓ ጾም እንዳመለስካ ፅጓ ጾም ይሐልቅ ፀዋግ ጾም ዘበፅጓ በትር ተርእየ ለቀር ኣምጣነ ይብሎ ይኮንከ ወልድየ በቅድመ ፍኖት ብእሲት ጸናጽለ ወርቅ ዘሰድየ በቅድመ ፍኖት ብእሲት ጸናጽለ ወርቅ ዘሰድየ በቅድመ ፍኑ ብእሲት በቅድመ ፍኑት ብእሲት ጸናጽለ ወርቅ ዘሰድየ ወይቤሎሂ ዳግመ ለመሐስእየ ወይቤሎሂ ዳግመ ለመሐስእየ ማህልየት ኢትንክያ ነየ ወይቤሎሂ ዳግመ ለመሐስእየ ማህልየት ኢትንክያ ነየ ወይቤሎሂ ዳግመ ለመሐስእየ ዳግመ ነው ማህልየት ዘይኮነስ ማህልየት ቆጥራት እሺ ማህልየት ኢትንክያ ነየ ነየ እሺ ኢትንክያ ነየ ፅጓ ጾም ይሐልቅ ፀዋግ ጾም ዘበፅጓ በትር ተርእየ ለቀርን ኣምጣነ ይበሎ ይኮንከ ወልድየ ቅድመ ፍኑት ብእሲት ጸናጽለ ወርቅ በቅድመ ፍኑት ብእሲት ጸናጽለ ወርቅ ዘሰድየ በቅድመ ፍኑት ብእሲት ጸናጽለ ወርቅ ዘሰድየ ወይቤሎሂ ዳግመ ዘይኮነስ ዳግመ ወይቤሎሂ ዳግመ ለመሐስእየ ማህልየት ኢትንክያ ነየ ወይቤሎሂ ዳግመ ለመሐስእየ በቅድመ ፍኑት ብእሲት ጸናጽለ ወርቅ ዘሰድየ ለቀርን ኣምጣነ ይቤሎ ይኮንከ ወልድየ ይሐልቅ ፀዋግ ጾም ዘበፅጓ በትር ተርእየ قبلوا نسركم ፀውገ ጾም ይሐልቅ ፀዋግ ጾም ዘበፀጓ በትር ተርእየ
ሕገጾም ለቀር እየሃልቅ አምጣነ ጠዋግ ይቤሎ ጾም ዘሰድየ ሕገበት ተርእየ ለቀርነ ጠዋት ብእሲት ለቀርን ተናጽለ አምጣነ ወርቅ ይቤሎ ዘሰድየ ኢኮንከ ወድየ ወይቤሎሂ ለቀርነ ዳግመ ፍኑት ብእሲት ለማህፅየ ተናጽለ ወርቅ ማህሌት ዘሰድየ ይትንክየ ነየ ወይቤሎሂ ዳግመ በቅድመ ለፍኑትየ ፍኑት ማህሌት ሕገጾም ነየ እየሃልቅ ጠዋት ሕገጾም ጾም እየሃልቅ ጠዋግ ጾም ዘበትርየ ዘበትርየ ለቀርን አምጣነ ለቀርን ይቤሎ አምጣነ ይቤሎ ወድየ ኢኮንከ ወድየ በቅድመ ፍኑት ፍኑት ብእሲት ብእሲት ተናጽለ ወርቅ ዘሰድየ ተናጽለ ወርቅ ዘሰድየ ወይቤሎሂ ወይቤሎሂ ዳግመ ዳግመ ለማህፅየ ለማህፅየ ማህሌት ማህሌት ይትንክያ ነየ ይትንክያ ነየ ጠዋገ ጾም እየሃልቅ ጠዋግ ጾም ዘበትርየ ለቀርን አምጣነ ይቤሎ ቅድመ ፍኑት ብእሲት ተናጽለ ወርቅ ዘሰድየ ወይቤሎሂ ወይቤሎሂ ዳግመ ለማህፅየ ማህሌት ይትንክያ ነየ መልካም ይበል ጽጓ ጸም እየሃልቅ ጸዋ ግጾም ዞበ ጽጓ በትር ተርእየ ለቀርን አምጣነ ይቤሎ ኢኮንከ ወልድየ በቅድመ ፍኑት ብእሲት ጸናጽለ ወርቅ ዘሰድየ ወይቤሎሂ ዳግመ ለመሃስእየ ማህሌት ይትንክያ ነየ አዳም ኪያከአ አዳም ኪያከአ አዳም ኪያከአ አዳም ኪያከአ አዳም ኪያከአ አዳም ኪያከአ ወልደ ማርያም ፈጠሮሙ አዳም ኪያከአ ወልደ ማርያም ፈጠሮሙ ወልደ ማርያም ፈጠሮሙ ወልደ ማርያም ፈጠሮሙ ለመንፈስ ቅዱስ ወአብ ለመንፈስ ቅዱስ ወአብ ወከመ ፈጠረከ ለከ ወከመ ፈጠረከ ለከ ለከ ወከመ ይትበል ለከ ገጽ ለከ ወ ወከመ ፈጠረከ ለከ አዳም ኪያከአ አዳም ኪያከአ አዳም ኪያከአ ወልደ ማርያም ፈጠሮሙ ለመንፈስ ቅዱስ ወአብ ለመንፈስ ቅዱስ ወአብ ወከመ ፈጠረከ ለከ ወከመ ፈጠረከ ለከ አዳም ኪያከአ ወልደ ማርያም ፈጠሮሙ ለመንፈስ ቅዱስ ወአብ ወከመ ፈጠረከ ለከ ወከመ ፈጠረከ ለከ ብነ ወበአበዊነ ተሰብከ ብነ ወበአበዊነ ተሰብከ ክልተ ጊዜ እሺ ብነ ወበአበዊነ ተሰብከ ብነ ወአበዊነ ተሰብከ አዳም ኪያከአ ወልደ ማርያም ፈጠሮሙ ለመንፈስ ቅዱስ ወአብ ወከመ ፈጠረከ ለከ ብነ ወከመ ፈጠረከ ለከ ብነ ወበአበዊነ ተሰብከ ብነ ወበአበዊነ ተሰብከ ከመ ፈጠረከ ወልድ እስመ ተአምር ለሊከ ከመ ፈጠረከ ወልድ እስመ ተአምር ለሊከ ከመ ወልድ እስመ ተአምር ከመ ፈጠረከ ወልድ እስመ ተአምር ለሊከ أجمع كما فترك ولد اسمه تعمر لليك كما فترك ولد اسمه تعمر لليك أدام كياكا أدام كياكا ولد مريم فطرمو لمنفس قدوس وعاب وكما فترك لك بنا وبعبونا تسبك كما فترك ولد أنا اسمه تعمر لليك اسمه تعمر لليك وإلا ركوبان زأمنيك وإما ركوبان زلليك وإلا ركوبان زأمنيك وإلا ركوبان زلليك زأمنيك وإلا ركوبان زأمنيك
نعمر ولد كما فطرك ونعمن ولد ذا كما فطرك زي توسخ نعمر ولد كما فطرك نعمر ولد ذا كما فطرك اسمع أنت كياهو من لا يبعلها اسمع أنت كياهو فطرك فطرك مثلك ولا شيء اسمع أنت كما هو مثلك نقبر سبعة بأرأيان وبأمثالين اسمع أنت كما هو اسمع أنت كياهو مثلك اسمع أنت كياهو مثلك ايش አዳም ቺያካ ወልደ ማርያም ፈጠሮሙ ለመንፈስ ቅዱስ ወአብ ወከመ ፈጠረከ ለከ ብነ ወበአበዊነ ተሰብከ ከመ ፈጠረከ ወልድ እስመ ተአምር ለከ ወለ ስكرا معايا اسم تأمر لليك ولا نها ولا ركبان زأمنك ولا ركبان زلاليك ولا ركبان زلاليك زأمنك ولا ركبان زأمنك نعمر والد حمشاك نعمر والد كما فطرك الله ايش نعمر والد كما فطرك اسمع أنت تشاهو اسمع تشاهو مثلك اسمع أنت تشاهو مثلك اسمع أنت تشاهو مثلك ايش اسمع أنت تشاهو مثلك አዳም ቺያካ ወልደ ማርያም ፈጠሮሙ ለመንፈስ ቅዱስ ወአብ ወከመ ፈጠረከ ለከ ብነ ወአበዊነ ተሰብከ ከመ ፈጠረከ ወልድ እስመ ተአምር ለከ ولا تأمر لليك اسمه تأمر لليك ولا ركبك ولا ركبان زأمنك ايش ولا ركبان زلاليك ولا ركبان زلاليك زأمنك اوكي ولا ركبان زلاليك زأمنك ترى ولا ركبان زأمنك اوكي ولا ركبان زأمنك نعمر ولد كما فطرك اسمع أنت تشاهو مثلك نعمر ولد كما فطرك ولا ركبان زأمنك كما فطرك ولد اسمه تأمر لليك አዳም ቺያካ ወልደ ማርያም ፈጠሮሙ ለመንፈስ ቅዱስ ወአብ ወከመ ፈጠረከ ለከ ብነ ወአበዊነ ተሰብከ ከመ ወልድ ፈጠረከ እስመ ተአምር ለሊከ ولا ركبان زأمنك نعمر ولد كما فطرك اسمع أنت تشاهو مثلك تفضل አዳም ቺያካ ወልደ ማርያም ፈጠሮሙ ለመንፈስ ቅዱስ ወአብ ወከመ ፈጠረከ ለከ ብነ ወበአበዊነ ተሰብከ ከመ ፈጠረከ ወልድ እስመ ተአምር ለሊከ ወላ ርኩባን ዘእምኔከ ነአምር ወልድ ከመ ፈጠረከ እስመ አንተ ኪያሁ መሰልከ አዳም ቺያካ ወልደ ማርያም ፈጠሮሙ ለመንፈስ ቅዱስ ወአብ ወከመ ፈጠረከ ለከ ወልድ እስመ ተአምር ለሊከ ወለ ረኩባን بنا وبأبوينا تسبك كما فطرك وقال اسم تعمر لليك وإلا ركوبان زأمنيك نعمر وقال كما فطرك واسمع أنت يا كما فطرك وقال اسم تعمر لك بنا وبأبوينا تسبك لما فطرك وكفطرك لك عدام كياكا ولا ماريان فطرم عدام كياكا ولا ماريان فطرم لما فطرك وكفطرك لك بنا وبأبوينا تسبك
كفطرك ولد اسم تأمر لك وإلا ركوبان زمنيك نأمر ولد كفطرك اسم أنت تشياهو مسلك وملس አዳም ቺያካ ወልደ ማርያም ፈጠሮሙ ለመንፈስ ቅዱስ ወአብ ወከመ ፈጠረከ ለከ ብነ ወበአበዊነ ተሰብከ ከመ ፈጠረከ ወልድ እስመ ተአምር ለሊከ ወእለ ርኩባን ዘእምኔከ ነአምር ወልድ ከመ ፈጠረከ እስመ አንተ ቺያሁ መሰልከ አዳም ቺያካ ወልደ ማርያም ፈጠሮሙ ለመንፈስ ቅዱስ ወአብ ወከመ ፈጠረከ ለከ ብነ ወአበዊነ ተሰብከ ከመ ፈጠረከ ብነ ወበአበዊነ ተሰብከ ከመ ፈጠረከ ወልድ እስመ ተአምር ለሊከ ወእለ ረከብ صبوا هذا وإلا ركوبان زأمنيك وإلا ركوبان زأمنيك نعمر ولد كما فطرك اسمع أنت تشاهو مسلك እሺ ቀኑሞስ ወሰሊሆት ቀኑሞስ ወሰሊሆት ጸናጽለ ወርቅ ወከበሮ ቀኑሞስ ወሰሊሆት ጸናጽለ ወርቅ ወከበሮ ቀኑሞስ ወሰሊሆት ጸናጽለ ወርቅ ወከበሮ አምጣነ እላ ዘጥንት እይምእዛ ምንተኒ አምጣነ እላ ዘጥንት እይምእዛ ምንተኒ አምጣነ እላ ዘጥንት እይምእዛ ምንተኒ ጽቡቅ ምንተኒ እይምእዛ ምንተኒ ቀኑሞስ ወሰሊሆት ጸናጽለ ወርቅ ወከበሮ አምጣነ እላ ዘጥንት እይምእዛ ምንተኒ ቀኑሞስ ወሰሊሆት ጸናጽለ ወርቅ ወከበሮ አምጣነ እላ ዘጥንት እይምእዛ ምንተኒ على تنس إيمئذا منتني سليهوت بترليقاونت نقد صوم هبني سليهوت بترليقاونت نقد صوم هبني نقد صوم هبني سليهوت بترليقاونت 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 نقد صوم هبني ቀኑሞስ ወሰሊሆት ጸናጽለ ወርቅ ወከበሮ አምጣነ እላ ዘጥንት እይምእዛ ምንትን ሰሊሆተ በትረሊቃውንት ንግደ ጾም ሀበኒ ትብየ ብእሲት ጾመ ኢየሱስ ኮናኒ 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 ደልካ ወለእለ ጸናጽል ዘኢምእዛኒ ولا ጸናጽል ዘይምእዛኒ ወለእለ ጸናጽል ዘይምእዛኒ አይደለ ወለ ዘይምእዛኒ ወለእለ ጸናጽል ወለዘ ጸናጽል ዘይምእዛኒ ወለዘ ጸናጽል ዘይምእዛኒ አጥፎኦን ትብል ወኢታርኤኒ ወለዘ ጸናጽል ዘይምእዛኒ አጥፎኦን ትብል ወኢታርኤኒ ወኢታርኤኒ
اسماليت بترصوم يسني اسماليت بترصوم يسني اسماليت بترصوم يسني أطفئن تبل وإتارئني اسماليت بترصوم يسني وزت أنا ماشي أطفئن تبل وإتارئني وإيتا زي كانت وإتارئني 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 اسماليت بترصوم يسني أطفئن تبل وإتارئني اسماليت بترصوم يسني كانوس وسريعت صناعة ورق وكبرو أمطانا الله زتنت يمئزا منتن سليحوت منتني سليحوت بترليقاونت نقدصوم حابني تبيه بأسيت صوم إيسوس كوناني ولا زت أناصل زي مئزاني ولا زت أناصل زي مئزاني زي مئزاني ولا زت أناصل زي مئزاني أطفئن تبل وإتارئن ليتا بترصوم يسني اسماليتا بترصوم يسني أطفئن تبل وإتارئني ولا زت أناصل زي مئزاني تبيه بأسيت صوم إيسوس كوناني سليحوتا بترليقاونت نقدصوم يسني بترصوم حابني كانوس وسليحوت صناعة ورق وكبرو أمطانا الله زتنت زي مئزا منتني سليحوتا بترليقاونت نقدصوم حابني تبيه بأسيت صوم إيسوس كوناني ولا زت أناصل زي مئزاني أطفئن تبل وإتارئني اسماليتا بترصوم يسني استقبلوا كملسا أنا صناعة ورق وكبرو أمطانا الله زتنت زي مئزا منتني سليحوت بترليقاونت وسليحوت بترليقاونت نقدصوم حابني تبيه بأسيت صوم إيسوس كون إيمئزاني منتني صوم إيسوس كوناني ولا زت أناصل زي مئزاني أطفئن تبل وإتارئني اسماليت بترصوم يسني أطفئن تبل نموت وسليحوت صناعة ورق وكبرو أمطان الله زتنت يمئزا منتني سليحوت بترليقاونت نقدصوم حابني تبيه بأسيت صوم إيسوس كوناني ولا تناصل زي ميزاني أطفئن تبل وإتارئني اسماليت بترصوم يسني كانوس وكبرو أمطان الله زتنت يمئزا منتني سليحوت بترليقاونت نقدصوم حابني تبيه بأسيت صوم إيسوس كوناني ولا تناصل زي ميزاني أطفئن تبل وإتارئني اسماليت بترصوم يسني كانوس وسليحوت صناعة ورق وكبرو أمطان الله زتنت يمئزا منتني سليحوت بترليقاونت نقدصوم حابني تبيه بأسيت صوم إيسوس كوناني ولا تناصل زي ميزاني أطفئن تبل وإتارئني اسماليت بترصوم يسني شملسو ساز قدر كانوس وسليحوت صناعة ورق وكبرو أمطانا الله زتنت يمئزا منتني سليحوتا بترليقاونت حابني بأسيت صوم إيسوس كوناني ولا زت أناصل زي مئزاني وإتارئني أطفئن تبل وإتارئني اسماليتا بترصوم يسني كانوس وسليحوت صناعة ورق وكبرو
أمطان إلا زتنت إذا منتني سليوهات بترلي كاونت نقدر صوم هبني تبيا بأسيت صوم إيسوس كوناني ولا زت أنا أتل زي مئزاني أطفؤون تبل ويترجني اسم ليتا بتر صوم يسني እሺ በቅንየ ፍኖት ዘትወስድ እስክበል በቅንየ ፍኖት ዘትወስድ በቅንየ ፍኖት ዘትወስድ በቅንየ ፍኖት ዘትወስድ መንገለ ምስጢር ሀገር መንገለ ምስጢር ሀገር በቅንየ ፍኖት ዘትወስድ መንገለ ምስጢር ሀገር ያሬድ ከአዞም ሳና ዘሎ ፈረንጅ ፈይዘከርካዮም ኢሎ ይወቅስና እስከ ዝክሮም እዚያ በቅንየ ፍኖት ዘትወስድ በቅንየ ፍኖት ዘትወስድ መንገለ ምስጢር ሀገር ሀገረ ያሬድ አሃዱ መንገለ ምስጢር ሀገር ሀገረ ያሬድ አሃዱ በቅንየ ፍኖት ዘትወስድ መንገለ ምስጢር ሀገር ሀገረ ያሬድ አሃዱ በቅንየ ፍኖት ዘትወስድ መንገለ ምስጢር ሀገር ሀገረ ያሬድ አሃዱ ጸአዱ መምህራነ ቅኔ ለባብ ጸአዱ መምህራነ ቅኔ ለባጎር አዝማዶ ጸአዱ መምህራነ ቅኔ ለባጎር ዘመዱ አዝማዱ ጸአዱ መምህራነ ቅኔ ለባጎር አዝማዱ ለሐውሮ ምስጢር ሀገር ለሐውሮ ምስጢር ሀገር ለሐውጾ ምስጢር ሀገር ለሐውጾ ምስጢር ሀገር ለሐውጾ ምስጢር ሀገር እንዘ ያንሶሱ ያአውዱ እንዘ ያንሶሱ ያአውዱ እንዘ ያንሰሱ ያውዱ በቅንየ ፍኖት ዘትወስድ መንገለ ምስጢር ሀገር ሀገረ ያሬድ አሃዱ ጸአዱ መምህራነ ቅኔ ለባጎር አዝማዱ ለሐውጾ ምስጢር ሀገር ለሐውጾ ምስጢር ሀገር እንተ ያንሰሱ እንዘ ያንሰሱ ለሐውጾ ምስጢር ሀገር እንዘ ያንሰሱ ያአውዱ እንዘ ያንሰሱ ያአውዱ ለሐውጾ ምስጢር ሀገር እንዘ ያንሰሱ ያአውዱ በቅንየ ፍኖት ዘትወስድ መንገለ ምስጢር ሀገር ሀገረ ያሬድ አሃዱ ጸአዱ መምህራነ ቅኔ ለባጎር አዝማዱ ለሐውጾ ምስጢር ሀገር እንዘ ያንሰሱ ያአውዱ ለሐውጾ ምስጢር ሀገር እንዘ ያንሰሱ ያአውዱ ደልጋ አልባሲሆሙኒ ጽድወ አልባሲሆሙኒ ጽድወ አልባሲሆሙ ያጸአድ እዱ አልባሲሆሙኒ ጽድወ ያጸአድ እዱ ያጸአድ እዱ አልባሲሆሙኒ ጽዱ ያጸአድ እዱ አልባሲሆሙኒ ጽዱ ያጸአሲሆሙኒ ጽዱ ያጸአድ እጅኻ ያጸአድ እዱ እሺ አልባሲሆሙኒ ጽዱ ያጸአድ እዱ ጽድወ አልባሲሆሙኒ ጽድወ ያጸአድ እዱ አልባሲሆሙኒ ጽድወ ያጸአድ እዱ እስከ ነበእሉ ተደሙ ነዳያነ ማኒ ወወልዱ
ተደሙ ነዳያነ ወልድ ነዳያነ ማኒ ወወልዱ ነዳያነ ማኒ ወወልዱ አልባሲሆሙኒ ጽዕድው ያጸአድ እዱ አልባሲሆሙኒ ጽዕድው ያጸአድ እዱ አልባሲሆሙኒ ጽዕድው ያጸአድ እዱ እስከ እስከነበእሉ ተደሙ ነዳያነ ማኒ ወወልዱ ነዳያነ ማኒ ወወልዱ አልባሲሆሙኒ ጽዕድው ያጸአድ እዱ አልባሲሆሙኒ ጽዕድው ያጸአድ እዱ እሺ በቅኔ ፍኖት ዘትወስድ መንገለ ምስጢር ሀገረ ያሬድ አሃዱ ጻዕዱ መምህራነ ቅኔ ለባጎር አዝማዱ ለሃውጾ ምስጢር ሀገር እንዘ ያንሰስው ያውዱ አልባሲሆሙኒ ጽዕድው ያጸአድ እዱ ገቢር ጽዕድው አልባሲሆሙኒ ጽዕድው ያጸአድ እዱ እስከነበእሉ ተደመ ነዳያነ ማኒ ወወልዱ እስከነበእሉ ተደሙ ነዳያነ ማኒ ወወልዱ እስከነበእሉ ተደሙ ነዳያነ ማኒ ወወልዱ አልባሲሆሙኒ ጽዕድው ያጸአድ እዱ አልባሲሆሙኒ ጽዕድው ያጸአድ እዱ አልባሲሆሙኒ ጽዕድው ያጸአድ እዱ እስከነበእሉ ተደሙ ነዳያነ ማኒ እስከነበእሉ ተደሙ ነዳያነ ማኒ ወወልዱ አልባሲሆሙኒ ጽዕድው ያጸአድ እዱ ለሃውጾ እዱ አይከብላልሎ ያጸአድ እዱ አልባሲሆሙኒ ጽዕድው ያጸአድ እዱ ለሃውጾ ምስጢር ሀገር እንዘ ያንሰስው ያውዱ ጻዕዱ መምህራነ ቅኔ ለባጎር አዝማዱ በቅኔ ፍኖት ዘትወስድ መንገለ ምስጢር ሀገር በቅኔ ፍኖት ምስጢር በቅኔ ፍኖት ዘትወስድ መንገለ ምስጢር ሀገረ ያሬድ አሃዱ ጻዕዱ መምህራነ ቅኔ ለባጎር አዝማዱ ለሃውጾ ምስጢር ሀገር እንዘ ያንሰሱ ያውዱ አልባሲሆሙኒ ጽዕድው ያጸአድ እዱ እስከነበእሉ ተደሙ ነዳያነ ማኒ ወወልዱ አልባሲሆሙኒ ጽዕድው ያጸአድ እዱ ነበር። በቅኔ ፍኖት ዘትወስድ መንገለ ምስጢር ሀገረ ያሬድ አሃዱ ጻዕዱ መምህራነ ቅኔ ለባጎር አዝማዱ ለሃውጾ ምስጢር ሀገር እንዘ ያንሰሱ ያውዱ አልባሲሆሙኒ ጽዕድው ያጸአድ እዱ እስከነበእሉ ተደሙ ነዳያነ ማኒ ወወልዱ አልባሲሆሙኒ ጽዕድው ያጸአድ እዱ በቅኔ መንገለ አልባሲሆሙኒ ጽዕድው ያጸአድ እዱ እስከነበእሉ ተደሙ ነዳያነ ማኒ ለባጎር አዝማዱ ለሃውጾ ምስጢር ሀገር እንዘ ያንሰሱ ያውዱ አልባሲሆሙኒ ጽዕድው ያጸአድ እዱ እስከነበእሉ ተደሙ ነዳያነ ማኒ ወወልዱ ለሃውጾ ምስጢር ሀገር እንዘ ያንሰሱ ያውዱ ጻዕዱ መምህራነ ቅኔ ለባጎር አዝማዱ ለሃውጾ ምስጢር ሀገር እንዘ ያንሰሱ ያውዱ አልባሲሆሙኒ ጽዕድው ያጸአድ እዱ እስከነበእሉ ተደሙ ነዳያነ ማኒ ወወልዱ አልባሲሆሙኒ ጽዕድው ያጸአድ እዱ ቀጽል መልስ በቅኔ ፍኖት ዘትወስድ መንገለ ምስጢር ሀገረ ያሬድ አሃዱ ጻዕዱ መምህራነ ቅኔ ለባጎር አዝማዱ ለሃውጾ ምስጢር ሀገር እንዘ ያንሰሱ ያውዱ አልባሲሆሙኒ ጽዕድው ያጸአድ እዱ
እስከነ በሉ ተደሙ ነዳያነ ማኒ ወወልዱ አልባሲሆምኒ ጽዕዱ ያጸዓድ እዱ ትህደ ጸናጽል ወቀርን እለተጻመሩ ትህደ ጸናጽል ወቀርን ትህደ ጸናጽል ወቀር ትህደ ጸናጽል ወቀር እለተጻመሩ ትህደ ጸናጽል ወቀርን እለተዛመዱ እለተጻመሩ ዳ እለተጻመሩ ትህደ ጸናጽል ወቀርን እለተጻመሩ ጽኑ ውእቱ ጽኑ ውእቱ በጾመ ኢየሱስ ትህደ ጸናጽል ወቀር እለተጻመሩ ጽሙር ውእቱ ጽኑ ውእቱ ጽኑ ውእቱ በጾመ ኢየሱስ ትእህድ በጾመ ኢየሱስ ትእህድ አጥብቆ ድጥ አጥብቅ ጽኑ ውእቱ በጾመ ኢየሱስ ትእህድ ጽኑ ውእቱ በጾመ ኢየሱስ ትእህድ ምኸማ ተአሃዱ ጾመ ኢየሱስ ወቀርን እለተጻመሩ ትእህደ ጸናጽል ወቀርን እለተጻመሩ ትእህደ ጸናጽል ወቀርን እለተጻመሩ ጽኑ ውእቱ በጾመ ኢየሱስ ትእህድ እሺ ለፍቅረ አሃድ ቀርን ወጸናጽለ ወርቅ አሃድ ለፍቅረ አሃድ ቀርን ወጸናጽለ ወርቅ አሃድ ድ አጥብቃ አሃድ እሺ ወጸናጽለ ወርቅ አሃድ ለፍቅረ አሃድ ለማን ነው ለፍቅረ አሃድ ቀርን እቺ ለፍቅረ አሃድ ቀርን ወጸናጽለ ወርቅ አሃድ ኦኬ ተቀዳሚት ተጠብቀና ተቀዳሚትም ልሕላሕት ያ ካልይትም ጥባቅ እሺ ለፍቅረ አሃድ ቀርን ወጸናጽለ ወርቅ አሃድ መልካም ለፍቅረ አሃድ ቀርን ወጸናጽለ ወርቅ አሃድ ትእህደ ጸናጽለ ወርቅ እለተጻመሩ አይደለም ትእህደ ጸናጽል ወመሩ ትእህደ ጸናጽል ወቀርን እለተጻመሩ ትእህደ ጸናጽል ወቀርን እለተጻመሩ ጽኑ ውእቱ በጾመ ኢየሱስ ትእህድ ለፍቅረ አሃዱ ቀርን አሃድ የለም ለፍቅረ አሃድ ቀርን ወጸናጽለ ወርቅ አሃድ ለፍቅረ አሃድ ቀርን ወጸናጽለ ወርቅ አሃድ ለፍቅረ አሃድ ቀርን ወጸናጽለ ወርቅ አሃድ እስመ ትእህዶሙ ለዓለም እህድ እስመ ትእህዶሙ ለዓለም እህድ አይደለም ከየት በቃ እዚያ ለዓለም እህድ ጥቅም ለብልካ እህድ እሺ እስመ ትእህዶሙ ለዓለም እህድ እስመ ትእህዶሙ ለዓለም እህድ ተአሃደ ትእህደ ጸናጽል ወቀርን ትእህደ ደምጥባቅ እንዳጥበቃ ትእህደ ጸናጽል ወቀርን እለተጻመሩ ትእህደ አናቢብካ ትእህደ ጸናጽል ወቀርን እለተጻመሩ ትእህደ ጸናጽል ወቀርን እለተጻመሩ ጽኑ ውእቱ በጾመ ኢየሱስ ትእህድ በፍቅረ አሃድ ቀርን ለፍቅረ አሃድ ቀርን ወጸናጽለ ወርቅ አሃድ እስመ ትእህድ ለዓለም
اسمة اهدوم لعالم اهد اسمة اهدوم لعالم اهد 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 أمتانا وقتهم تكايدو أمتانا وقتهم تكايدو أرمومو كيدانا أمتانا وقتهم تكايدو أرمومو كيدانا إلا وقتهم يستأهد أمتانا وقتهم تكايدو أرمومو كيدانا إلا وقتهم يستأهد إلا وقتهم يستأهد هو يستأهد أمتانا وقتهم تكايدو أرمومو كيدانا إلا وقتهم يستأهد أمتانا وقتهم يستأهد عدل أمتانا وقتهم تكايدو با أمتانا وقتهم تكايدو أرمومو كيدانا يستأهد إلا وقتهم يستعهد أرمومو كيدانا إلا وقتهم يستأهد أمتانا وقتو تكايدو أرمومو كيدانا وقتهم بأمتانا وقتهم أمتانا وقتهم تكايدو أرمومو كيدانا إلا وقتهم يستأهد أمتانا وقتهم تكايدو أرمومو كيدانا إلا وقتهم يستأهد مش ملساس كحنساب تأهد ጸናጽል ወቀርን إلا تسامرو أنو وقتو بصوم ኢየሱስ تأهد لفكرة هادو قرن وصلاصل لفكرة هاد قرن وصلاصل ورق هاد اسمة تأهد دومو لعالم اهد أمتانو وقتومو تكايدو أرمومو كيدانا إلا وقتومو يستعهد باغوريه مستقبر زمد ياريد أهود باغوريه مستقبر باغوريه مستقبر زمد ياريد أهود باغوريه مستقبر زمد ياريد أهود باغوريه مستقبر زمد ياريد أهود زمثل أحد ليقاونت وزمثل إيوب مستأهد زمثل أحد ليقاونت ومثل إيوب وزمثل إيوب مستأهد وزمثل إيوب مستأهد زمثل ليقاونت زمثل أحد ليقاونت زمثل أحد ليقاونت وزمثل إيوب مستأهد وزمثل إيوب مستأهد ويم ياريد دين النزل نبلعله وزمثل ياريد مستأهد وزمثل ياريد مستأهد حسب أفتانات كام عالت تفن الكانتك أيش وزمثل ياريد مستأهد زمثل أهد ليقاونت وزمثل ياريد مستأهد وزمثل ياريد مستأهد حبر يوم اسمه أتو مأهد حبر يوم اسمه أتو مأهد مأهد حبر يوم اسمه أتو مأهد انيات سبع بيتو لإزرع مستأهد كنيات سبع ولدو سبع بيتو كنيات سبع بيتو لإزرع مستأهد كنيات سبع بيتو لإزرع مستأهد ايش أبي أنت بلا شيء
تأهد صناصل وقرن تأهد صناصل وقرن إلا تسامر تأهد صناصل وقرن إلا تسامر صن وأتو بصوم إيسوس تأهد صنو وأتو بصوم إيسوس تأهد راها لفقراهات قرن وصوم وصناصل ورق أهد اسمه تهدم العالم اهد أنتانو وطومو اسمه تهدم العالم اسمه تهدم العالم اهد أنتانو وطومو أنتانو وطومو تكايدو أنتانو وطومو تكايدو أرممو كيرانة إلا وقتهم يستعهد إلا وقتهم يستعهد باغوري هي مستقبر زمده يارد هد زمسل أحد ليكاونت يارد مستأهد هبورة يوم اسمه حابرة يوم اسمه وقت ما أهدي اسمه وقت ما أهد حابرة يوم اسمه وقت ما أهد كنيات سبع بيتو لإزراء مستعهد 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 حابرة يوم اسمه وقتو مأهد حابرة يوم اسمه وقتو مأهد زمسل أهاجو ولا زمس ليكاونت وزمسل ياريد مستأهد زمسل أحد ليكاونت وزمسل ياريد مستأهد زمسل أحد ليكاونت وزمسل ياريد مستأهد باغوري مستقبر زمد ياريد هد أنتنا أرممو كيدانا إلا وقتهم يستعهد أرممو كيدانا أنت وقتهم يستعهد أرممو كيدانا أنت وقتهم يستعهد أنتنا وقتهم تكايدو اسمه تهدم العالم هج لفكرة أحد قرن وصناصل ورق هد تأهد صناصل وقرن تأهد صناصل وقرن إلا تسعمرو صنو وقتو بصوم إيسوس تأهد لفكرة أحد قرن وصناصل ورق هد اسمه تهدم تازمر سالسويت اسمه تهدم العالم اهد اسمه تهدم العالم تهد رايا اوكي اسمه تهدم العالم اهد أنتنا وقتهم تكايدو أرممو كيدانا أنت وقتهم يستعهد باغوري يستعهد أنت وقتهم يستعهد أنت وقتهم يستعهد باغوري مستقبر زمد ياريد هد زمسل أحد ليكاونت وزمسل ياريد مستأهد حبر يوم اسمه وقتو مأهد كنيات سبع بيتو لإزراء مستعهد كنيات سبع بيتو لإزراء مستعهد
حبر يوم اسمه وقوت مأهد زمثل أحد لكاونت وزا مثل ياريت مستأهد باغوره مستقبر وزا زمد ياريت اهد أنت أنا وقوتهم زمد ياريت أهود سنبت ما أهود زمثل ياريت أهود زمثل ياريت باغوره مستقبر زمثل ياريت أهود أنت أنا وقوتهم تكايرو أرممو كدان ياستا أنت وقوتهم ياستا اسمه تهدوم اسمه تهدوم العالم اهد اسمه تهدوم العالم اهد اسمه تهدوم العالم اهد لفكرة أحد كرن وصناصل ورق أحد تهد صناصل وقرن اللي تسامروا صنو وقتو بصوم ኢየሱስ ትእህድ حسب ملسم ትእህድ ተጸናጽል ወቀርን ለተጻመሩ ጽኑ ወእቱ በጾመ ኢየሱስ ትእህድ ለፍቅረ አሐድ ቀርን ወጸናጽለ ወርቅ አሐድ እስመ ትእህዶሙ ለዓለም እህድ አንጣነ ውእቶሙ ተካሄዱ أرمو أنت وقتهم يستعهد باغوري يستعهد ترى بخلا أنت وقتهم يستعهد أنكت إيش أنت وقتهم يستعهد باغوري مستقبر زمد يارد أهود زمثل أحد لكاونت وزمثل يارد مستعهد مستأهد ترى مستأهد زمثل يارد مستأهد هبورة يوم اسمه ووتو حابرة يوم اسمه ووتو مأهد كنياته سبعة بيتو لإزراء مستعهد ملكة تقبل تهدى تناقل وقرن إلا تتعامل شنو بطمع يسوس تهدى لفكرة أحد كرن وتناقل ورق أحد تهدم العالم تهدم العالم تكايد أرمو تكايد أرمو كيدانا تهدم يستعهد باغور هي مستقبر زمد ياريد ومثل ياريد كاونت وزمثل ياريد مأهد حبر يوم اسمه وتو مأهد كنيات سوابيتو لإزرام تهدى تناطل وقرن اللي تتعمروا انو وقتو تتنيطوت اهد لفكرة عاد قرن وتناطل ورق عاد اتنا تهدم العالم اهد عمتانا وقتو متكايدو عرمو كيرانا اللي وقتو يستعهد باغورهي مستقبر زمد ياريد اهد زمثل أهد لكاونت ومثل يارين مستأهد حبر يوم اسمه وقوتو مأهد كنياته سبابيتو لإزرا مستأهد تأهد تصناصل وقرن اللي تጻመሩ ጽኑ ውእቱ በጾመ ኢየሱስ ትእህድ ለፍቅረ አሐድ ቀርን አሐድ اسمه تهدوم العالم اهد أنت أنا وقتهم تكايدو أرممو كدانا أنت وقتهم يستعهد باغوري مستقبر سير أنت وقتهم يستعهد باغوري مستقبر زمد يارد أهد زمثل أحد لكاونت وزمثل يارد مستأهد حبر يوم اسمه ووتو مأهد كنياته سبعة بيتو لإزراء مستأهد كنية زباغور مئست مستير كربيه كنية زباغور مئست مستير وكربيه قبئت مستير كربيه
ቅብእተ ምስጢር ከርቤ ቅኔ ዘባጎር ቅብእተ ምስጢር ከርቤ ቅኔ ዘባጎር ቅብእተ ምስጢር ከርቤ ንበሪ እንበለ ተፈልጦ ምስለ ያሬድ ሀብዬ ንበሪ እንበለ ተፈልጦ ምስለ ያሬድ ሀብዬ ንበሪ እንበለ ተፈልጦ ምስለ ያሬድ ሀብዬ ቅኔ ዘባጎር ቅብእተ ምስጢር ከርቤ ንበሪ ምስለ እንበለ ተፈልጦ ምስለ ያሬድ ሀብዬ ንበሪ እንበለ ተፈልጦ ምስለ ያሬድ ሀብዬ ቅኔ ቅብእተ ምስጢር ከርቤ ንበሪ እንበለ ተፈልጦ ምስለ ያሬድ ሀብዬ ተቀበሉ። ቅኔ ዘባጎር ቅብእተ ምስጢር ከርቤ ንበሪ እንበለ ተፈልጦ ምስለ ያሬድ ሀብዬ ቅኔ ዘባጎር ቅብእተ ምስጢር ከርቤ ቅኔ ዘባጎር ቅብእተ ምስጢር ከርቤ ንበሪ እንበለ ተፈልጦ ምስለ ያሬድ ሀብዬ ንበሪ እንበለ ተፈልጦ ምስለ ያሬድ ሀብዬ እሺ ቅኔ ዘባጎር ቅብእተ ምስጢር ከርቤ ንበሪ እንበለ ተፈልጦ ምስለ ያሬድ ሀብዬ አልብስ ቅኔ ዘባጎር ቅብእተ ምስጢር ከርቤ እሺ ዝነጠበ በአፈት ጉሃን መልእክት ያርመልና ጸሎት ግበርና ቦሽ ዘርብ ደንብ ጌርኩም መላለስዎ ጽባሕ ሞያ ክንዕድሎ ኢና ማለት እዩ ኩሉ ብድሕሪ ዘለዎ ዋላ ዝሓለፍናዮ ሞያ እንድሕር ረኣተኩም ክጠቕመኩም መላሊስኩም ቀፅሉ እሺ ቃል ሕይወት ይስማዓልና ምሕረት ይማረና ሳኒ ያቅበና እግዚአብሔር አምላክና ለሐወለ ለማና ዘመን አገልግሎት ይባርክልና አና ድማ ከመ የማስለና አምላክ በረከት ረድኤት አምላክና ኩሎም ቅዱሳን እግዚአብሔር ይክለና ሰላምና ብርሃን ሰምጻና አምላክና ሰላም ለይቲ እድረና አቡነ ዘበሰማይ አበሳነ ወጀጋኔ ከመነኝ ከዛ ተሰለኝ ታማኝ